ملم جبکی دری دری نیم عرب روپے غلاچ کم دینو پا ملم جبر ریزورٹ کے شویلہ دا آغی ڈاکومنٹ پا مزدر کوم دا طول اسی زنو ڈاکومنٹ پا چی دا سواب پا سر سون اغلا شویل اب ہم در کوم چی دا مولا پا سر سون اغلا شویل اب ہم در پروب کی در کوم او زتا زتا یو خبر کوم پا خوانی خلق چی غلو اغا کرونو کی غلو او دا چی غلوی نو دی سر بیرونی دماغ دی دا یهودیان دا غواری چی غلا دیوشی زتا چی غلاو نشی خو تبا ترکیو کی کاری محمود صاحب چکل منسترو آخری بجہ کی جی پاس کرو نو سونو ریکارڈ بدل رو باسم انشاءاللہ اے ٹو زیڈ علیف نہ تریے پورے دا اسمبلی دا وزیر اعلیٰ دستخط شدہ ریکارڈ وہ ارب روپے بجٹ پاس شوے سمرا وہ اربا سخ کال چکم بجٹ پاس شوے دی انو لگولو والا چکم بجٹ پاس شوے دی اگر 285 250 ارب روپے دی وہ ارب ڈی رہی کہ 250 وہ ارب ڈی رہی کہ 285 دی رہی اور سونا فرق دی اور دیا 215 ارب اور اس پر اگر 158 ارب چکم نینو آپے خور کے بارا جنگ لابس جوڑی ادھا چی بہتا جنگ لابس ہوئے دگے کہ 58 ارب کرا زگشتی دی دا 58 زور دا 58 ارب زور روڈ بات کرے او باقی با چکم دینو سود ورکو با دگا دری سو با سود ورکو او 215 عرب سخ کا لگشتی دی نو 285 او 215 دا سونشوی 500 یا 600 عرب 600 عرب بجٹ دی کاری محمود صاحب زب اخبال اغوا میں خساتم زمیدار سرے ما دی اغوا امی خلو بے توکاگان امور کولی او کوتری بے امور کولی او چال بے 200 300 روپے تا لخم مکررولا چی دا لایوستاک چی کم دینو دا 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 زیتون باغونا کرل دل دا بوٹی کرلی دا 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 لاز بوٹی بلا سواد کی او پر یو عرب کی دا سواد یو بوٹی ابن دی رسی دلی او پا مارس کی چی افتتا کل دا شجرکارے مهم نو یو بلی یو عرب بوٹی چی کم دینو دا با کرم پینزا کالو شو دا یو عرب بوٹو قیمت اوزی 65 عرب روپے ہے سمر عربا 65 عرب ہر کال 65 ضرب 5 او ہر کال ہم یو عرب بوٹی چیتا کرلی شوی دی 15 عرب انا او که کرلی شوی دی آگا چی کم کرلی بونا آگا سو شو او یا چی نو خوڑل کر دا سواتیان ہوئی دا غوا دیزی گڑی میخ ساتلی او چی راشی بس آگا یو عرب بوٹی ہو خوڑل کرلی منگا زکا چی 65 عرب خو پی اگشتی شوی دی خود تاسو حسابو که پدر طول کے پی کے کی دا دے مربع فکرم لزر ابور کے چی پدر کے پی کے کی او پا زمان پا دے صوبہ سرحد کی 15 عرب بوٹی رازی او کرالن پا کی بیاو پا کی دا جلسے زی پاتی بیاو پا کی دا جمع زی او کبنی جانو دا تنخواہ ورکو نمونگوی تنخواہ ہوتا بجٹ نوے مقرر کرے تا بجٹ وہ اسمبلی لے نوے پاس کرے پیسے کم زیوے وی پیسے چرتا دا بار انجیوز را کئی چرا مولیان پر واقلا زبا انجیوز کالے چی پیسے در کئی دا دنیا نا سے پر یہ مولیان و مئین را خودو کا کئی لے گا سنک خلق رام شی خود زمان پر خیال چرتا مولا چی چی مولا ورطا منوائیو اگر درخواست نہیں اولی چی مال 10,000 روپے را یعنو تنخواہ بجٹ پاس شوئے پیرول اشتا سرویس بک اشتا پریکا اشتا دیلو با تنخواہ سو میاشتے ورکی دادی مولیانو تا پتشتا دادی حکومت تا پتشتا سخت کال بے ورکی نسار لکھو بزما حکومت انشاءاللہ ہمیں تو بلی 2000 کارا کی بدا چا حکومت ہی دا مولیا حکومت پر انشاءاللہ دا چا حکومت پر لکتا زور ابو ہے چا دا مولیا حکومت پر نو بیا با دا انجیوز پیسے مال را کئی چی دا مولیانو لورکا کنا برا کئی فکار دی زمولیانو سرے با فکار دی جمال پیسے را کئی چی مولی صاحب دا پیسے والا پرویس خٹک لے مونگ ورکولی نو تالا بے اندر کئو او تا بے مولیانو پسی ویشی نو کچر فرس کا کم مولیانو نس در روپے غشتی نو اگا با بیاوی چی ندیب شجاع الملک مولانا کو اگا پرویس خٹک خٹک خو پودری دے خو
درسی دیکھو من دا خوی شل زر روپے را کرے دو میاشت تنخواہ کن اوی سرا دا دین مخ کے چھ تیر حکومتون او تیر وزیر علاگان دی دا غین مخ کے چھ دور لیڈران دی دا زپت اوی سرا ویلی شم چھ دون اغلب نیچ سولتی بی آئی غلل وقت دیر مختصر وی یو دا چھ پی ٹی آئی غلل او دا نورو ندیر غلل پاکستان وفادار دا پاکستان وفادار مولا دا پاکستان وفادار دے کنو لے وفادار دا زور براتا ہوئے دے کنو لے دا فوج نا زیاد سرونا وینا ما قربان کرے دا پاکستان دا پارا کنا او انشاءاللہ چھ اسلامی او مولای پاکستان سوگنا تک سمولی شی او نی خرابولی شی او دا با انشاءاللہ کا خیری دا با تویم امریکا با تختی او ضرور با تختی روس تختی دلے وی برطانیہ تختی دلے دا امریکا با داغین زیاد پتی اختبان دیزی اسلام چترے دے عرب و دے حرمین و چترے دے مسجد اقصا چترے دا چترے با پاکستان انشاءاللہ دا اعتمی قوت تے دا دے حفاظت دا پا من لازم نے دا افغانستان حفاظت پا من لازم نے او زبا دا ہوئیم چھ زمان اڈین با سوک پا انڈیا ہم حملہ بل سوک نہ کئی زکت ایک با حملہ ہو کئی یو تو غندی با ورولی واہو با ماں کرا تو غندی رولی زما با جن تیاری ہو یا با منی یا با می مفادی ہو یا با منی مفاد تو با زور مال جدر گورے اڈی در جازون راوستی لی انشاءاللہ امریکہ با تختی اخیری سہارا دی یہودیانو دا خبر پا غور ہو رہے اخیری سہارا دی یہودیانو اخیری سہارا دی امریکی دا عمران خان دی چکل دا چین صدر راتا دے کل پاکستان دے بجٹ ستر دنیا زیاد یو دا سیپیک بجٹ چلی دا پاکستان دے بجٹ نا او یا کال زیاد بجٹ تے او یا او کالو پیسی روڑی او گوادر او سیپیک عباداو نو 136 روز درنا دا عمران خان ورکڑی دے کنا دا گی درنا سنا تیجا روو تا زیر تخیم پا پی خور کے با شمان ملشو دبت درنا ختمون اللہ چلو یو نوی واقعی ضروری ہے سچ اخپل سیاست کے زازمہ پا بچو کے سچ اخپل او موران اچھتے داد پاکستان پا خلق اچھتے او چکل پاکستان تا چن روپے روڑی او گوادر جوڑی گی او سیپیک جوڑی گی سوات ایکسپریسوے جوڑی گی ابتاباد ایکسپریسوے جوڑی گی او دا دمر انترچینج پینزے انترچینج با افغانستان تا جوڑی گی تاجکستان و ازبکستان تا بزی کدے امریکی خوخوا اوکے نوا دا بزی دا منظوری شوی دا نواز شریف او دا مولانا فضل الرحمن او دا اس حکومت دا چه منگ اسمبلی بچکولا خدای گواد دا مولانا شریف لنا بچکولا نموزرداری لنا بچکولا نمن لیچان کور رازی زمان مخترم رونو الحمدللہ اگر سی پیک را گئے انشاءاللہ 2025 پوری با پاکستان گوری او لگی ورازی پس پا ہوئی بھی چه دا عمران خان فیوچر دا حقی چکم دینو مستقبل دا سشو خلق با پوشی چھ دیخو پاکستان تا چھکل سمی روپے رازی دیو تا رکاوٹ تے او چھکل دا یہودیانو نسو دخلی بیاور تا رکاوٹ نوے دا پاکستان وفادار دی دا با